مرچیگیں پرمڑائیں دیوان واجہ یعقوب بزگر ءِ کتاب ءِ دیم درئی ءِ درگت ءَ کسے برجم دارگ بوتہ و مارا ادا لوٹائینگ و دو دانک گوشگ ءِ موہ رست۔ منتواراں شمئے۔ لبزانک ءِ تہا شاعری یک انچیں تہرے و یک انچیں پڑے کہ دنیا ءِ گیشتریں قوم و گیشتریں زبانانی تہا است انت۔ بلوچی لبزانک ءِ تہا اگاں ما شاعری تہر ءِ نیمگ ءَ چماں شانک بدیں، گڑا اے مارا گوں بلوچی تاریخ ءَ ہمگرنچ گندگ ءَ کیت۔ چیا کہ بلوچ تاریخ ءِ یک مزنیں بہرے بلوچی کلاسیکل شاعری ءِ تہا گندگ بیت۔ شاعری ءِ پڑ ہما پڑ انت کہ ایشی ءِ تہا مارا وہد ءِ ہمراہی ءَ پراہ و شاہگانی گندگ ءَ کیت و ہمے شاہگانی ہمراہی ءَ شعری دروشمانی تہا بدلی اتکگ۔ لبزاں وتی ارزشت و بستار ءَ چہ ابید وتی مانا و بزانت اوں بدل کتگاں۔ ہمے پراہ و شاہگانی پڑ ءِ سرگردانی مسافراں چہ یکے بزگر انت۔ بزگر اے پڑ ءِ نامانی تہا یک نوکیں نامے نہ انت، بلکیں آئی ءَ اے پڑ ءَ یک دراجیں پندے برتگ و آئی ءِ ساچشتانی اولی وانگی شمئے دیما انت۔ آئی ءِ ساچشت چنچو توانا و محکم انت، اے فیصلہ ہما وانوکانی سرا یلہ کنیں۔ شاعری ءِ تہا اگاں ما بزگر ءِ ازمی تک و پہناتانی نیمگ ءَ چمشانکے بدیں، گڑا مارا اے گندگ ءَ کیت کہ آ چہ وتی چاگرد ءَ بے سما نہ انت۔ آ وتی چپ و چاگرد ءَ ہرچ برزی و جہلی کہ گندیت و ماریت، آئی ءِ ساچشتانی تہا آہانی نشان و چیدگ مارا گندگ ءَ کیت۔ و آئی ءِ ساچشتانی وانگ ءَ رند مردم ءَ انچو گمان بیت کہ آ پہ وتا یک نوکیں راہے درجنگ لوٹیت۔ ہمے وڑا آ وتی ازمی و ساچشتی کمال ءَ کار بندیت و وتی وانوک ءَ یک نوکیں بانداتے ءِ امیت ءَ دنت۔ چوش کہ ظلم و زوراک ءِ گپ نہ بیت، دائم سیاہیں شپ نہ بیت، مہ بیت سپر راہ منزل ءِ، آسر دراجیں کپ نہ بیت۔ بزگر ءِ وانگ ءَ رند مردم ءَ گمان بیت کہ آ نوکیت ءِ منوک انت، پمیشکا آ کوہنیں چار و شبیناں گوں نوکیں رنگے ءَ کارمرز کنت۔ آ کوہنیں لبزاں نوکیت ءِ جامگ ءَ مان پوشیت و گوں نوکیں رنگ و دابے ءَ کمائیت۔ چوش کہ بہار دابیں شپ، برزگیں پدانک، برہنگیں ظلم، بامساریں سنج، اوست بستگیں ستک و دگہ بازیں انچیں لبزاں کہ آئی ءَ آئی تہا نوکیت آورتگ۔ بزگر رنگ و داب ءَ ابید وتی ہاک و وتی سرڈگار ءَ چہ ہم پراموش نہ انت۔ آ پہ آؤکیں باندات ءَ جہد کنوکیں ملاں ساڑائیت و گوشیت، سلاہ بندیں بیل آشوب ءِ راہ ءَ، راج ءِ گلیں سرمچار زندگ بات۔ گڈی منزل ءِ راہ ءَ رہادگ انت، کاروان ءِ دراجیں قطار زندگ بات۔ ہمے وڑا بزگر وتی قوم ءِ بزگی و پدمنتگی و شدیکی ءَ ہوں ماریت و گوشیت کہ دست بستگ پہ نان ءِ چنڈے ءَ، چیہال بزگریں شدیگ ءَ کتگ۔ بزگر ءَ وتارا چہ ہست و نیستی ءِ رنگراہاں در جتگ۔ آ کل کائنات ءِ یکیں ہستی ءِ منوگر انت، پمیشکا آئی ءِ ساچشتانی تہا مارا نیکراہی ءِ دروشم ہوں گندگ کیت۔ چوش کہ آئی جاگہے گوشی، کل تباہ بنت و کل رونت چپا۔ کل تباہ بنت و کل رونت چپا، ذات رحمان ءِ یک وڑا اوشتیت۔ یا کہ دگہ جاگہے گوشی کہ شر و شریں ہرابا ہدا گندگا انت، کجا ٹپے؟ دنیا ءَ ہمک دابا ہدا گندگا انت، کجا ٹپے؟ بزگر ءِ اے ساچشتی عمل کہ چہ رنگراہاں در اتکگ و نوکی ءِ نیمگا روگا انت، اے برجم و ساڑی انت و ما آئی ءِ اے جہداں کستیں ساڑائیں و دعا کنیں کہ آ دیمترا کستیں وتی جہداں چو جاری داریت و پہ ہمے راج ءَ، پہ ہمے قوم ءَ کستیں نوکتریں چیز دیما کاریت۔ منت وار۔